السلام عليكم. عسلامة الولاد. دونك اليوم باش نبداو في الحصة نتاع الفلتر باس فلتر باس با اكتيف. الوغ محمد تسمع فيها الميكرو نتاعك؟ وي سافا الميكرو يمشي باهي. حل الميكرو محمد. سافا عسلامة محمد ياسين. باهي سلام معناها سلام. تسمع فيها مريقل. باهي هاي نبداو دونك. Bon, نبداو الكوريكسيون دو ليكزارسيس كونسيرنون لي فلتر باس با اكتيف. اقرا لي وسيم. Un amplificateur opérationnel supposé idéal de résistance R et R0 et un condensateur de capacité C. On réalise un filtre F, schématisé par la figure A. À l'entrée de F, on applique une tension sinusoïdale. UE, une tension d'entrée en fonction de temps égale à UE max sinus oméga T, sinus de Pn, T. Oui, sinus de PNT avec l'amplitude Avec d'entrée maximale égale à UEM 5 volts. max 5 volts et réglable. Donc, première question. Définir Première un question. filtre électrique. Oui, définir un filtre électrique. Alors, qui peut me répondre à cette question? Un filtre Donc, électrique est un oui. quadripôle linéaire qui ne laisse passer que des signaux de fréquence dans un domaine bien déterminé. Donc, un filtre, oui, c'est la définition du filtre. Donc, un filtre électrique est un quadripôle linéaire. Oui, c'est un quadripôle transmettant, voilà, qui ne laisse passer, qui m'a transmettant les signaux de fréquence comprise entre 1 Hz oui, et 10 à la puissance 5 Hz. de fréquence comprise dans un certain domaine. Donc, un filtre électrique, c'est un quadripôle qui ne laisse passer que les signaux de fréquence bien déterminés. Notre lecture de la définition. Donc, on a le choix. On passe maintenant à la deuxième question. Oui. B. يا رباب نسمع فيك. عسلامة. عسلامة monsieur. عسلامة. Donc, on passe à petit B. Premièrement, petit B. C'est-il d'un filtre? S'agit-il d'un filtre passif ou actif? Passif ou actif? Justifié. Actif. علاش؟ فما dipôle avec. AOP. Fama ce qu'on appelle l'amplificateur opérationnel. L'amplificateur. L'AOP. Donc, c'est considéré comme un composant actif. Donc, c'est un filtre. Oui, Rabeb. Actif. Car il comporte un composant actif, chessement. Deux points. L'AOP, amplificateur opérationnel idéal. Oui, amplificateur opérationnel, ce qu'on appelle AOP. تفخين. Ben, هذا à propos de la première question. Donc, c'est une question de cours. نمشيو la deuxième question. Oui. Oui. خياتي. Donc, محمد ياسين وفاق ناجي. عسلامة يا وفاق. En appliquant la loi. Oui, deuxième question. Aslama. En appliquant la loi des nœuds. Trouver une relation entre I0, I
et IC. Oui. Donc, l'I0 هذه عندنا الI0 نحبوا نلوجوا relation ما بين الI0 وما بين الI وما بين الIC. دونك هنا مادام او بي عندنا الاي موان هذه دونك نجم نصوروها مع السيركوي احنا ما حطهمش الكل اي موان هذه اي بلس باهي هذه نجم نسميوها هنا سي ان نو في البوان هذا نجم نسميه ا هنا عندي ان دوزيام نو نجم نسميه بي. دونك en appliquant la loi des nœuds trouver une relation entre I0 et IC. دونك احنا نتبعوا الكورون نتاعنا خارج من الجي بي اف. دونك عندنا الاي 0 في البوان ذا باش يصير اي بريم اي موان عندنا من بعد عندنا هنا نجم نسميوها اي بريم ولا بعد في النو بي عندنا الكورون باش يمشي للاي ومن بعد الايس اي سي. دونك قداش من نو عندنا انتو دو نو. دونك دابري لا لوا دي نو دابري لا لوا دي نو وي لوا دي نو appliquée au point A et B. مثلا النو A النو A اش نجمو نقولوا النو A هنا الاي 0 اش تساوي اي 0 اي موان بلس اي بريم اي موان بلس اي بريم ب. وفي النو بي النو بي الاي بريم تساوي اي بريم وي اي بلس اي سي. اي بريم ايتيغال لا اي بلس اي سي. اي سي. بون اش نعرفوا احنا لاو بي نتاعنا كيف نوع ايديال لاو بي ايديال شو يحب يقول دونك اي بلس ايغال ازي اي موان ايغال زيرو هذيك اللي تهمني انا هذه باش نحيها. دونك شو يقعد لي الاي 0 ايتيغال اي بريم ايتيغال اي بريم. دونك اي 0 ايتيغال اي بريم والاي بريم ايغال ا كوا اي plus ici. Donc, qu'est-ce que je peux déduire comme relation? I0 Hein? I0 est égal à I0 est égal à I prime est égal à I plus IC. I plus IC. I0 égale à I plus IC. I0 est égal à I plus IC. plus IC. تفقينا؟ به هذه الريلاسيون en appliquant la loi des nœuds. نتعداو تو للتروازيامون. ويخ ريان عندنا ريان كان برا ودخل. عسلامة ريان. وي باهي محمد نقرأ محمد. وي عسلامة ريان. بس عليك. بس نبدأ troisième question ريان. En appliquant la loi montrant que l'équation différentielle s'écrit sous la forme R0 sur R fois US plus R0 fois C fois dérivée de US par rapport à temps égale à moins de temps. Donc, moins U d'entrée. Donc, c'est une relation classique. Donc, on a entamé cette question في الكول. Donc, نعاودوا نعملوها. المهم نعرفوا نطبقوا les lois des ماي نتاعنا. Donc, بصفة عامة الأولاد عندنا 3 ماي. Donc, نذكركم بهم. عندنا الماي الأولى باش ناخذوها هنا ماي 1 نسميوها. هنا باش ناخذوا ماي 1. بعد عندنا الماي الثانية مثلا ناخذوا هذه الماي الثانية. وعندنا الماي الثالثة السورتي تعدي على الكوندنساتور ومن بعد نرجع. دونك في الكل 3 ماي. نبداو بالماي احنا نبداو بالماي دونتري هذه. دونك on applique la loi des mailles. Donc troisième question. Allez. Donc d'après la loi des mailles باش ناخذهم بالماي مثلا ماي نبداو بالاولى. به ماي 1 ماي 1 هذه نتاعنا. دونك عندنا التونسيون دونتري هذه نسميوها يو دونتري. هذه الثانية عندنا التونسيون نتاع اوبون دو ريستور ار 0 يو ار 0 وعندنا ابسيلون نجم نصورها انا بكولور اخر. هنا عندنا ابسيلون. به دونك نطبقوا نمشي اي دونتري بعد موان ار 0 اي 0 الفلاش اللي يمشي تزيد سيني موان.
Donc, U d'entrée, نمشي هكا. Donc, كي نمشي هكا عكس السنسير moins R0 fois I0 ومن بعد plus epsilon ولا moins epsilon plus epsilon. Donc, égal 0. Donc, my 1, donc عندنا donc U d'entrée, oui, moins R0 fois I0 plus epsilon est égal à 0. Mais هنا جيش نستنتج. Donc, U d'entrée est égal à quoi? R0 fois I0. شكرا. يعني I0 est égal à quoi? U d'entrée sur R0. sur R0. باهي هذه باش نحتاجوهم بعد هذوك. نمشيو للماي 2. الماي 2 وين هي؟ هذه. مثلا انا عملتها باش بالحمراء بالكولور الاحمر. في الماي 2 باش نتعدى على اليو اس، هذه يو سورتي. دونك يو اس من بعد عندنا تونسيون بورن دي ريستور، نجم ناخذ فلاش نعملوه. دونك تونسيون بوزيتيف. دونك يو اس هنا بلس R0 وي ار يو ار مش ار 0 ار هذيك بلس يو ار بلس ابسيلون ايجال زي 0. متفقين ولا؟ فماش يكون عنده مشكل. نعاود يو اس بلس يو ار بلس ابسيلون ايجال 0 في المايه دي الخضراء. متفقين؟ دونك شو نقولوا هنا؟ دونك عندنا ماي 2 يو اس بلس ار فوا اي بلس ابسيلون ايجال 0. ما ننساوش حاجه، الابسيلون اش تساوي؟ صفر، خاطر نخدموا في الاو بي ايديال. دونك نزيدوا نحسنوا الكتيبه هذه اش تولي؟ يو اس ايجال ا كوا؟ ار فوا اي. دونك اي ايجال ا كوا؟ اي هي يو اس تساوي moins R fois I. وي نزيدوا دونك سيني moins يو اس سور ار. دونك به نمشيو ماي 3. ماي 3 ماي 3 ماي 3 وين هي نتاعنا؟ ماي 3 الخضراء. دونك هذه عندنا تونسيون سورتي، من بعد تونسيون بون دو كوندنساتور. بون نرسمها US plus UC plus epsilon égale à 0. Donc plus UC plus epsilon est égal à 0. بون فما شكون عنده تدخل؟ نشوفوا خليل قبل ما نكتبوا. على السلامة يا خليل. اسمع فيك يا خليل. سلام سي. على السلامة. عندك اشكال؟ ها؟ لا نسيت هزيت من بعد خسرتها مسيو. دونك كي فماش مشكل، اليد هذيك طيحها، فهمت؟ ينزل على البوطون تطيح. المان لوفي هذيك معناها عندك تدخل. ايوا سافا نواصلوا. دونك نواصلوا. اش عندنا في الماي 3؟ دونك شنو نقولوا في الماي 3؟ يو اس وي يو بلس يو اس سي بلس يو سي بلس ابسيلون بلس ابسيلون est égal à 0. Bon, epsilon est égal à 0. خاطر لا بي نتاعنا ايديال. شنو دونك يو اس est égal moins moins باهي هذوما. دونك عندنا نجموش نحسنوها شويه الكتيبه هذيا. اش نعرفوا احنا اللي اور يو سي اش تساوي؟ يو سي هي كيو سور سي. دونك يو اس ايجال ا كوا؟ moins Q sur C. moins Q sur C. Donc, dérivé du US par rapport au temps, du dérive. Constante, c'est la variable, il y a la charge. Donc, c'est égal à quoi? Moins 1 sur C. Moins 1 sur C fois dérivé de Q. Dérivé de Q sur dt. لكن الترم هذا ايش؟ الترم هذا هي le I. Quel I? I qui passe par le condensateur. Ici, معنا. Donc, je dois être égal à moins 1 sur C fois ici. Ici. Donc, ici est égal à quoi? Ici est égal moins C fois dérivé du US sur dt.
sur dt. متفقين؟ donc نطلع ال IC نتاعي. Ici est égal à C fois dérivé du US sur dt avec un signe moins. متفقين؟ donc هنا علاش هذوما الثلاثة مش يسهلوا لي من بعد en appliquant نعرفوا اللوا دي نوش تقول اللوا دي نوش الريلاسيون نتاعنا I0 est égal à I plus IC. عندك ال I0 عندك ال I وعندك ال IC. donc فهمتوني هنا؟ par la suite. La relation entre deux et trois. Qu'est-ce qu'on a? On a I0 égale à I plus IC ولا؟ Oui. donc نعوضهم. نعوض في الكريتير هذه. donc ال I0 شنو هي نتاعنا؟ ال I0 هي U d'entrée sur R0. Sur R0. donc نكتبوا هنا ال I0 donc U d'entrée sur R0. I0 U d'entrée sur R0. ال I moins US sur R. Moins US sur R. Ouais, moins US sur R. Ou le IC moins C fois IC, oui, moins C. donc égalité عندنا هنا I0 égale moins C fois dérivé du UC sur dt. متفقين ولا؟ أيه. donc وصلناش للإكسبرسيون نتاعنا. ما زلنا وين هي الإكسبرسيون هذه؟ توش نضربوا في الار 0. نضربوا في ار 0. donc شتو اللي عندنا؟ والا الكل بار موان شتو اللي عندي؟ هذه بلس هذه بلس تولي هذه من هنا موان. نضرب في الموان ار 0. donc شتو اللي عندنا في الموان ار 0؟ موان اي دونتري ايجال ار 0 ار 0 sur R fois US. US, oui, plus R0 C dérivé de US. dérivé de US sur dt. donc نجم نحسنوها شويه l'équation différentielle نتاعنا. donc R0 sur R fois US plus R0 fois C fois dérivé du US sur dt égale à moins UE d'entrée. bon c'est l'expression est là-bas maintenant. oui, moins UE. واضح؟ donc E majuscule. E majuscule. متفقين؟ donc c'est l'équation différentielle en US. équation différentielle. هذوما des étapes classiques pour la détermination de l'équation différentielle pour un filtre passe-bas actif. donc هنا ما فماش حاجه جديده. ce sont des notions de cours juste نعاودوا فيهم. المهم les étapes تكونوا الفكره شنو هي؟ تنطلق من لي ماي تحضرهم لي ماي نتاعك 1 2 3 من الماي من بعد نابليكي لوا دي نو ونوصل لليكواسيون. هذاك شنو واحد لازم يشد. ما يشدش لي زيتاب هذوما الكل، ما يشد الفكره. متفقين؟ فماش سؤال ولاد. باهي حد لي هنا. دونك نمشيو ليتاب quatrième. Oui, Wassim. Sachant que la solution de cette équation différentielle est US de t égale à US max sinus de PNT plus phi de S. Faire la construction de Fresnel relative à cette équation différentielle. Oui, donc on va déduire la construction. Donc, dis-moi, mes solutions. US de t est égal à US max fois sinus de PNT plus phi de S. bon ça va مانيش نزر فيكم ها ولاد. فما حاجه كلموني قولوا لي ستوب ها. باهي نواصلوا. دونك quatrième question. donc solution de l'équation différentielle هذه نتاعنا شنو هي؟ US de t est égal US max oui sinus oméga t plus phi de S. نحاولوا احنا قداش عندنا من ترم 2 3 دونك 3 فاكتور V1 plus V2 est égal à V. دونك خرجوهم بالترم نبدا بالترم الاول. دونك عندنا R0 sur R fois US fois US. كان تحبوا نكتبوها ولا ديريكتومون؟
R0 sur R fois US max fois sinus oméga T plus phi de S. Bon, باش ما نضيعوش الوقت ولاد نقولوا devoir tu normalement هذوما des étapes نوليو نعرفوهم. Donc V1 un vecteur son amplitude et sa phase caractérisée. V1 شنو هي l'amplitude نتاعو؟ R0 sur R fois US max. Oui, sur R fois US max. Max. Et voilà, ضربت R0 sur R في الU في l'expression هذه. والفاز في دو اس بدل شيء. باهي هذا الفيكتور الاول. الفيكتور الثاني R0 الفيكتور الثاني R0 وي فوا سي ديريفي فوا اوميغا ولا ديريفي دو اس سور دي تي. دونك لو فيكتور في 2 ايوا R0 فوا سي فوا اوميغا هذه هي اوميغا فوا يو اس ماكس فوا كوسينوس اوميغا تي بلس في دو اس. دونك الكوسينوس ما خليوهاش كوسينوس ردوها سينوس اوميغا تي بلس في دو اس بلس بي سور 2. دونك لامبليتود شنو هي ار 0 فوا سي فوا اوميغا فوا اوميغا فوا يو اس ماكس. يو اس ماكس خاطر عملت الديريفي نتاع هذه هذاك منين جات الاوميغا فوا. دونك ار 0 فوا سي فوا اوميغا فوا يو اس ماكس. والفاز ما في دو يكون اس بلس بي سور 2 بي سور 2. هذا الفيكتور بي 2. بالنسبه للفيكتور الثالث نتاعنا في دونك عندنا موان يو او. موان يو دونتري. موان يو او. بون موان يو او اش معناه؟ نجي نكتبها شنو؟ يو او ماكس فواس. بون نكتبها لكم. موان يو او هي يو او ماكس وي فوا سينوس اوميغا تي بلس بي. مول موان تدخل لداخل موان سينوس اكس سينوس اكس بلس بي. متفقين ولا؟ سينوس موان سينوس اكس هي موان يو او. وين اليو او نتاعنا؟ ها وافت اليو او. voici يو او. يو او ماكس فوا سينوس دو موان يو او سي موان يو ام فوا سينوس كيلكو شوز. تحب تنحي الموان تدخلها اش تولي؟ بلس شنو باش تنحي الموان؟ بلس بي يولي من داخل. فهمتوني ولا؟ فهمتوا؟ فهمتهاش نفسر لك. في الماتش عندنا ريلاسيون، عندنا ريمارك صغيره جيست ريمارك. عندنا موان سينوس اكس اش تساوي؟ سينوس باش تتخلص من الموان ذاك تردو من داخل تولي سينوس اكس بلس بي. بون دقيقه برك بلس بي. منين جات الموان هذيك نعوضوها بي. دونك هنا عندي موان يو او. ليكسبرسيون اش تكتب بي؟ هي تكتب في الحقيقه هي هذه عندك انت في الدوني هي موان يو او ماكس فوا سينوس اوميغا. اش تولي الموان هذيك لداخل؟ يو او ماكس فوا سينوس اوميغا تي بلس بي. يعني تيجال يو او ماكس فوا سينوس اوميغا تي بلس بي. سي بون ميرسي. فهمت؟ دونك هذا نفسخو خذها كوم ريمارك هنا. دونك لي موان كي تبدا عندنا موان نعوضوها بي في وسط البارونتيز تاع سينوس. دونك شتولي الفيكتور نتاعنا في يو ماكس في هي او ماكس لامبليتود ديما لامبليتود بوزيتيف. والفاز هي في دو او ايكال بي. دونك الفاز بي. دونك ريبريزونطاسيون ديفرينير قداش عندك من فيكتور انت؟ دونك في 1 بلس وين في 1 بلس في 2 بلس في ايكال في. وي دونك في 1 بلس في 2 ايكال في. نبداو بالفيكتور نبداو بالفيكتور في 1. دونك ناخذ لوريزونتال مثلا وي هذه نتاعنا. Donc, ce qu'on appelle phi de S. Donc, l'amplitude قداش عندنا؟ R0 sur R fois US. US max. US max. بعد عندنا الفي دو اس بلس بي سير 2 l'amplitude. donc نطلع بلس بي سير 2. سي اوميغا. donc ناخذ كولور اخرى. وي donc R0 سي اوميغا. وي R0 سي اوميغا فوا اوميغا فوا يو اس ماكس. والفي هو الفيكتور سوم. دونك هذه في 1 هذه في 2 في 2
وهذا الفيكتور في سي لا سوم. دونك اذا كان انطلقت من هنا لوريجين دونك نعاود نرسمو. ما ننساوش حاجه، وينو لاكس دي فاز؟ لاكس دوريجين دي فاز اليو دو تي الفاز نتاعها بي. دونك لازم لوريجين دي فاز باش يكون في السونس هذايا في هنا ايكال زيرو باش تعمل البي نتاعك. اذا كان باش تاخذ سونس هذا بوزيتيف، فهمنا؟ خاطر الفاز نتاعها قداش؟ بي مش زيرو. دونك هذا الزيرو نتاعنا باش تعمل بي واسي بي، فهمتوني؟ دونك هذا سكون ابل اكس دي دوريجين دي فاز. هذا اكس اوريجين دي فاز، ولا نسميه اكس دي فاز في ايكال زيرو في السونس هذا. دونك قداش لونجل هذا؟ دلتا في بي. دونك اللونجل هذا سي بي. دونك باهي متفقين هنا. دونك قداش لامبليتود هنا؟ يو او ماكس. باهي اش طلب منا؟ مسيو وي يا خليل. اني البي مسيو قلت انا البي هاوي. دونك هاو اللونجل بي هاو بي مش بي من الزيرو لوين من الزيرو. قداش عملنا اللونجل؟ قداش لونجل هذه؟ لا بي فهمت؟ 180. وي عكس بعضهم هون. دو فيكتور ديريكتومون دو فيكتور اوبوزي. لونجل قداش يكون؟ وي اللونجل في في مسيو هذيك اللونجل اللي دلتا بي مش دلتا في. نحكي على هذه هذيك شحال ما هي بي هذه على البي يو دي تي هذه لامبليتود. واللونجل قداش؟ من الزيرو توصل قداش لونجل عملته؟ بي. فهمت؟ بي واضح مسيو واضح. باهي quelle question تاو question quatrièmement B. كملنا construction. باهي تبيك montrer. oui quatrièmement B montrer Pythagore هذه مسيو. oui que la transmittance s'écrit sous la forme P égale cette expression. donc ننطلقوا الفكره من بيتاغور. دونك يطلبنا كيستيون كيما هكا ما ننساوش باش نستعملوا الكونستركسيون ديفرينيل. دونك دابري شو نقولوا هنا؟ كاتريامون قداش؟ كاتريامون بي عملنا كاتريام ا وين هي كاتريامون؟ بطا دونك دوزيامون وي ساش كاتريامون دونك هذه ا كاتريامون بي. دونك on applique Pythagore. On applique le théorème de Pythagore. اش يقول Pythagore؟ A au carré plus B carré est égal à C carré. Donc on a R0 sur R au carré fois US max au carré plus R0 plus R0 carré R0 au carré fois C au carré oméga carré USM au carré max au carré égale UE max au carré. UE max au carré. Donc شو باش ناخذ انا الكل اون فاكتور؟ هذا الكل باش ناخذه مع بعض. هذا الكل باش نخرجوا اون فاكتور. اش تولي عندي؟ R0 sur R au carré fois US max au carré. US max عرفت باش ننقص السطوره باش ما نقعدوش نكثروا في السطوره. فاكتور دو كوا؟ فاكتور دو A de 1 plus donc R carré fois C au carré اوميغا كاري au carré. انت يضرب هذه كل عاود ضربها هذه ار من اللوطه من الفوق تتنحى تقعد لك ار 0 كاري. متفقين؟ دونك ايت ايكال ا كوا؟ يو ماكس او كاري. ماكس او كاري. بون فماشي استفسار هنا ريان سي كلير؟ ريان وي شو اسمه؟ عبد القادر ما سمعتوش؟ عبد القادر يا ليس لدي أي تفسير. سلامة سلامة. لاباس؟ لاباس ماشي إشكال. لا ليس لدي أي تعليق في هذه الحالة. باه نواصل. باه دونك أمين بدا نواصل. دونك فماش مشكل. دونك نواصلوا. اش نعملوا هنا؟
La transmittance égale à US max sur E max. Ouais, c'est بدل page. Donc عندنا نخرج ال US max sur E max au carré. تعطينا US max au carré sur E max sur au carré. E max au carré. اش تقعدي دونك 1 sur هذايا خليه نجيب هذا تحته. دونك هذا شو يولي تيرم هذا كله دونك 1 sur R0 sur R au carré facteur de 1 plus R au carré C au carré أوميغا كاري. أوميغا كاري. دونك هنا الكسر ذا يتقلب كسر على كسر، كسر في مقلوب الكسر. تحسن الكتيبة هذه شتولي؟ R sur R0. تولي R0 sur R. دقيقة نبدل لكم الباج. دقيقة برك نبدل لكم الباج. BA. Bon, الباج نتاعنا مريقلة. Ouais. Donc la transmittance T égale US max sur EE max égale à quoi? Donc 1. Bon, كملوا احنا وكاري باش بعديك نسمبليفيو في هذه المرة. دونك تولي ال R0 هذه العكس. دونك تولي R sur R0 au carré fois sur 1 plus R au carré C au carré أوميغا كاري. فهمتوني ايش عملت هنا؟ قلبت الكسرة ذي 1 sur كسر على كسر، كسر في مقلوب الكسر. دونك تولي T égale à quoi? Donc R sur R0 ouais, sur racine carrée de 1 plus R au carré C au carré أوميغا كاري. متفقين؟ دونك نحب نحسنوا الكتيبة. شتولي؟ هو شاطنا بالفريكونس. دونك هنا دي بي اكسيان. دونك وي دونك نحسنوا الكتيبة. وي جيست نحسنوا الكتيبة. شتولي عندنا R sur R0 racine carrée de 1 plus 2pi نعوض l'oméga هي pulsation 2pi n. donc 2pi fois n fois R fois C le tout au carré على الكل. فهمتوني؟ donc la transmittance T est égale R sur R0 fois racine de 1 plus 2pi n R fois C le tout au carré. Ça va؟ فماشي إشكال هنا. أمين. عسلامة أمين. كلير.
ماشي اشكال في الكالكول. دونك سي ان كالكول دو كور، ما فماش حاجه جديده جيتها متنا. جوست نعرفوا ليزيتاب شنو هي الفكره باش ما تكتبش برشا الصوره، خرج الترم هذا كل مع بعضه، ما تقعدش في الوقت تضيع في السامبليفيكاسيون. متفقين؟ واضح. هذا هي البروبو دو ليكسبرسيون دو لا ترانزميتونس. دونك نرجع بكم شويه. دونك وصلنا للديمونستراسيون دو سيت اكسبرسيون. allez cinquièmement اش قال لنا؟ اقرا يا خليل. وي خليل عنده اقرا مين مثال شمين. اي اقرا انت يمين. montrer que le gain G de filtre est donné par la relation G est égale à 20 log de R sur R0, 20 log de 1 plus moins 10 log de 1 plus 2pi RCN au carré. Donc هنا باش ننطلقوا من الفورمول المعروفه الجان ايتيغال كوا ان فونكسيون دو لا ترانسميتونس جي ايتيغال 20 لوج دو تي 20 لوج دو تي. من فميك نخدموا على الاكسبرسيون هذه نوصلوا لهنا. متفقين؟ دونك الاكسبرسيون اللي وريناها باش تستغلوها. دونك ريزولتا دو كور شعنا جان. دونك حطينا 5 cinquièmement petit a. Oui. Cinquièmement petit a. نعرفوا جي ايغال 20 log de t. هذه باش نخدموا عليها. دونك تولي 20 log de t. دونك جي ايغال ا كوا؟ نجم ناخذوا الكسر كيما هذه. دونك 20 log نعرفوا ليد مارك ماتيماتيك log de a sur b est égal log de a moins log de b log de b. دونك انا باش ناخذ الكتيبه هذه تالش سهل لي الخدمه. نجم ناخذ حتى هنا اما جيست جي تيغال ا كوا؟ دونك 20 log de r sur r0 وي موا 20 log شو قعد لي كان الراسين من راسين كاري de a plus rc اوميغا au carré rcn au carré. متفقين؟ دونك هنا عندي الراسين نجم نكتبوها ان ديمي. انا جيت قال لك واه 20 log de r sur r0 moins 10 20 log racine de 1 plus 2pi rcn à la puissance 1 le tout exposant 1 demi. 1 demi هي تمثل ذيك الراسين. كتيبه اخرى نوتر اكسبير دو فاسون دو لا راسين. دونك جي تيغال ا كوا تولي 20 log de r sur r0 moins 10 log. فما حاجه نذكركم بها log هنا كيف log de a exposant b égale b log de a. قريتوا اللوج قريتوا اللوج في المات، قريتوا الفونكسيون لوغاريتميك. دونك لوج ديسيمال نخدموا فيه هنا لوج دو ا سير بي تيغال لوج دو ا اكسبوزون بي تيغال بي لوج دو ا. دونك شتولي هذه عندك اكسبوزون يهبط لوطا يجي لي هنا شو يولي موان 10 ديمي فوا 20 موان 10 20 فوا 1 ديمي لان ديمي هذه باش نهبطوها هنا. فهمتوا ولا؟ دونك شتولي بون فما شكون وفاق نشي وفاق مسيو ما فهمتش كيفاش ولات مسيو احمد مغيربي معنا. سلام مسيو. وي يا احمد وينك يا احمد؟ وي هاني يا مسيو. لوج دو ا لو تو اكسبوزون بي هي بي لوج دو ا. هذا كلها ناخذوها اكس ان ديمي تهبطيناه موان 20 واغزر لي هي شتولي معناها موان 20 فوا ان ديمي شتولي 20 فوا ان ديمي 20 sur 2 قداش 20 sur 2 10. دونك تولينا 10 هنا. دونك موان 10 log de quoi? De 1 plus 2pi rc n le tout au carré. هذه الاكسبرسيون طلبها منا هو. دونك اييه وي هذه هي الاكسبرسيون تاعنا جي déduire le gain maximal. وي
هذه l'expression تاعنا. اش قالنا تو؟ déduire petit b. Oui. Non. Déduire le gain maximal, G0. Le gain maximal. Donc, comment trouver cette question? G0 égale à 20 log de T0. Donc, G0 et G égale G0 est égal à 20 log de R sur R0. كيفاش وصلت لهذيك؟ فهمتي؟ قال لك هو ديدوير. دونك باش الكاع نتاعك يولي ماكسيمال معناها جي تساوي G0. وقتاش الكاع atteint sa valeur maximale؟ وقت اللي الترم هذايا باش يكون نول. نول. دونك هاك الوقت جي تساوي cette constante. Cette constante elle représente la valeur du gain maximal. ماكسيمال. اتفقنا؟ دونك هنا شنو نقولوا حسب الكيستيون؟ اش قال لنا؟ déduire le gain maximal G0. déduire le gain maximal G0. دونك شنو نقولوا هنا؟ le gain est maximal وقتاش؟ le gain est maximal. يعني lorsque la fréquence tend vers 0. Oui, lorsque ce terme هذا tend vers 0. constante إلا حاجة. الكونستانت هذه تاخذ الفالور لا بلو غراند وقت يخص الترم هذا سن نول. مش هكا؟ donc lorsque 1 donc plus 2pi R Cn au carré est égal à quoi؟ log égal à 1. خاطر هذا كل خد نعرفوا اللوج دو 1 قداش؟ 0. log de 1 0. donc je نقول lorsque ce terme est minimal. est minimal. est minimal. وش يحب يقول مينيمال؟ يعني الترم هذاك ايش يساوي؟ 1 plus 2pi facteur 2pi R Cn au carré ايش تساوي؟ تساوي 1. خاطر وقت تساوي 1 الترم هذاك اللوج يساوي صفر. واش تقعد دونك جي est égal à quoi؟ d'où G est égal à G0 est égal à 20 log de 0 R sur R0 اللي هو شنو الاكسبرسيون هذه نتاع الجان maximal. جان ماكسيمال. اتفقنا؟ جست خلينا ناخذ الورقه نتاع ديفوار. دونك هذا هو. اسكليا كاستيون هنا منال. وي سي كلير منال. الوغ نواصل. شعلنا من بعد كاستيون اللي بعد. Dépend-il de la capacité C du condensateur? Le gain maximal, est-ce qu'il dépend de la capacité C du condensateur? Non. علاش non؟ خاطر le gain dépend de la fréquence toujours. خاطر l'expression هنا نتاع الجان هذه تراو فيها R0 elle dépend uniquement des résistants. donc شنو نقولوا هنا؟ le gain maximal, ouais, le gain maximal اللي هو G0 ne dépend pas de la capacité du condensateur, de la capacité C du condensateur. Il dépend de quoi? De la résistance. Donc, il dépend, à la حسب l'expression تاعنا, il dépend donc uniquement de la résistance des conducteurs ohmiques. Des conducteurs ohmiques. Alors, G0 est égal à 20 log R sur R0. Donc, les grandeurs physiques ont résistance. متفقين؟ به؟ واصلوا؟ donc précisément واضح؟ فماشي استفسار؟ كلير؟ alors
عبد القادر يس ماشي استفسار يا عبد القادر. لا ليس لدي أي تعليق في هذه الحالة. واضح. باهي دونك نواصلوا. allez. Sixièmement A. Oui, sixièmement A. Donc sixièmement A اش قرأنا؟ اقرأ لي يا وسيم. Quelles conditions doit satisfaire le gain G pour que le filtre soit passant? Oui. نحن نخدموا في الفلتر دونك pour que le filtre soit passant بصفة عامة. جي لازم تكون le gain. Différentes zéros. لا ما قلناش هكا في الكونديسيون pour que le filtre مهما يكون passant ولا passe bas pour que le filtre soit passant. Pour que le filtre soit أكبر من G moins 3 décibels, monsieur. صحيح. Donc il faut que le filtre soit passant, il faut G supérieur ou égal à G, G0. Il faut que G, le gain, G supérieur ou égal à G0 moins 3 décibels. هذه والا اذا كان باش تفكر بالترانزميتونس لازم تي supérieur ou égal à شنو؟ T supérieur sur racine de 2. متفقين؟ دونك هنا نخدموا احنا بالكاع. Donc pour que le filtre soit passant, il faut que G supérieur ou égal à G0 moins 3 décibels. متفقين؟ Allez, طلب منا بعد petit B. Montrer que Hein? Petit B. Oui, aussi. Montrer que la fréquence de coupure de ce filtre est NC égale à 1 sur 2 pi RC. Donc, montrer que la fréquence de coupure. Oui. ايش نعملوا هنا؟ Donc, on va chercher l'expression de la fréquence de coupure. De coupure. يعني اللي هي قداش؟ شكون يذكرني بالاكسبرسيون قبل ما نلوجوها؟ Oui. Fréquence de coupure. Ouais. Fréquence de coupure. ايش تساوي؟ 1 sur 2 pi RC. 1 sur 2 pi RC. هذه ايش نوصلوا لها؟ متفقين؟ دونك نعملوا هنا؟ نعرفوا احنا حاجه في التي بي كان ذكروش نرسم لكم الكورب جيست رابيل صغير اللي رسمنا الكورب نتاع الفلتر باس با اكتيف جي اون فونكسيون دو لا فريكونس. تذكروا ولا الكورب كيفاش تعدى من فالور اكبر من زيرو؟ هذا زيرو هنا لقينا انه كورب كي بوسيت ست فورم ولا هذه سميناها شنو؟ هذا الجام ماكسيمال جي زيرو. ومن بعد الفريكونس دو كوبير وين لقيناها؟ خدينا جي 0 موان 3 ديسيبل. في جي 0 موان 3 ديسيبل رسمنا لوريزونتال. اش عملت اللوريزونتال؟ الكوب قطعته في الان سي. نعمل بروجيكسيون. شنو نلقى البوان هذاك؟ اش يمثل؟ فريكونس دو كوبير. صحيح ان ايغال ان سي. دونك احنا باش نعملوا pour trouver la valeur de NC نعملوا جي pour J égale à quoi؟ J0 moins 3 décibels. فهمتني؟ عندك الجي الاكسبرسيون لو وجناه وي اتفقنا؟ دونك نستغلوا هذيك نستغلوا المعلومه هذه. هذا فسخ هذا جيست اتيتر باش نذكركم حاجه مهمه. يعني الان لا فريكونس دو كوبور correspond à un gain G égal à J0 moins 3 décibels. اتفقنا؟ Donc, j'en ai pour ذكركم pour N égale à NC pour une fréquence égale à la fréquence de coupure. On a G égale à quoi? J0 moins 3 décibels. عوض لي جي شنو هي نتاعك؟ هو هي جي. الاكسبرسيون هذه الكل اللي هي ايش تمثل؟ ما هذه جي 0 قلنا مش هكا؟ دونك جي كيش نحب نكتبها؟ جي 0 موان شنو؟ هذه كلها جي ايش مثل الترم هذا؟ J 0 moins 10 log de quoi? De 1 plus 1 plus 2 pi RC N tout carré. Au carré. Hein? Égal à quoi? Moins 3. Est égal à J0 moins 3. متفقين ولا؟ دونك شنو نجمو نعملو كوم سامبليفيكاسيون؟ هنا جي 0 وهذه جي 0 شو قعد لك؟ دونك
moins 10 log de 1 plus plus 2pi RCN au carré égale à quoi? À moins 3. Donc, moins ou moins, je vais aller plus. Donc, je regarde le log de 1 plus log de 2pi RCN au carré égale à quoi? Moins 10 moins 3 sur 0 3. نذكركم في الماتش عندنا مثلا y est égal à log x. Donc x égale à quoi? 10 exposant y. نخدموا في اللوج ديسيمال تولي. دونك حاجتي بهذا الترم هذا ايش نخرجوا؟ 1 plus 2pi RCN au carré égale 10 à la puissance 0,3. وقداش هالترم هذا بريسك؟ 2. Donc 2 1 تجيب الغادي اش تولي؟ 2 moins 1 اش تقعد لك؟ 2pi RCN au carré égale 1. Donc نعمل racine de 1 c'est 1 اش تقعد لي؟ 2pi RCN égale 1. Donc n égale à quoi? 1 sur 2pi RC sur 2pi RC اللي هي تمثل donc est égal à la fréquence est égal est égal à n juste est égal à nc. Donc هنا nc c'est la fréquence de coupure. 2 points c'est la Monsieur. Monsieur. Ah Bob, oui. نركبكم الستيلو. واش نعاود لك؟ دقيقة برك. نرجع بكم شوية دقيقة برك. ناشي وي ناشي نسمع فيك يا ناشي. وي تعاود البي ما فهمناش البي كيفاش لي زيتاب كيفاش خدمتهم. باهي نعاودوه في البي. قلنا احنا جيست نعاود نذكركم الفكره منين انطلقت من الكورب. انا باش نذكركم علاش بور ان ايكال ان سي خذيت جي ايكال جي 0 موان 3 ديسيبل. في التي بي كان ذكروني رسمنا الكورب نتاع الفارياسيون نتاع الغان en fonction de la fréquence. كيفاش الكورب لقيناه؟ ما لقينا كورب هكا عندها فورم هذه لالور. بوان هذا ايش يمثل؟ جي 0 ولا لقيناها. باهي بعد احنا كي لوجنا جرافيكمون الفريكونس دو كوبور شعمل؟ خديت جي 0 موان 3 ديسي موان 3 ديسيبل. دونك سيت دروات الكوب la courbe J en fonction de n en un point. La projection de ce point correspond à une fréquence n égale à nc. فهمنا؟ donc هذاك الفكرة انطلقت pour n égale à nc J égale à J0 moins 3 décibels.
من فميك خذيت الجي يعني الجي هذه الجي اللي طلعناها من قبيلك هذه جي تيقال 20 لوغ دو ار سور 0 اش تمثل هي جي 0 لو غان ماكسيمال جي 0 موان 10 لوغ دو سو تيرم عوضتها دونك هنا ليكسبرسيون دو جي هذه كتبتها هي بيدها ايكال كوا جي 0 موان 3 ومن بعد بديت نعمل سامبليفيكاسيون جي 0 على اليمين وجي على 0 على اليسار سامبليفيكاسيون قعد لنا موان 10 كلكو شوز تيقال موان 3 موان 10 موان 3 سور موان 10 تولي 0 3 باهي نحي اللوغ باش نستعملوا عندنا في المات y لوغ x دونك x تيقال 10 اكسبوزون y باش نحي هذا تولي 10 اكسبوزون لوغ x و 10 اكسبوزون 0 3 ترجع هنا للترم هذا وي égal à 10 exposant 0,3 ou 10 exposant 0,3 تلقى 2 دونك 2 وال1 نجيبها الغادي تولي موان 2 موان 1 donc 2 pi RCN au carré égale à 1 donc 2 pi RCN égale à 1 donc n égale à quoi 1 sur 2 pi RC اللي هي ايش تمثل 2 pi RC هي fréquence de coupe c'est la fréquence de coupure c'est la fréquence de coupure. تفقينا به Oui. هذا à propos de la fréquence de coupure. شنو هي الكاستيون اللي بعدها قال لنا bon fréquence de coupure de quel filtre du filtre passe bas du filtre passe bas actif. به question اللي بعدها اش قال لنا question quelle question نرجع بكم وي septièmement donc وصلنا لهنا sixièmement احنا donc septième question allez septième question oui يقرا يا ناشي permet de tracer un dispositif à propriété permet de tracer la courbe d'évolution de gain en fonction de la fréquence n du filtre, la figure 2. À déterminer à partir de la courbe la valeur du gain maximal G0 et déduire si la tension d'entrée est amplifiée ou atténuée. Oui, donc نمشيو بال septièmement petit a. Donc la valeur du gain maximal G0 donc منين باش نطلعها من الكورب donc قداش c'est 12 هذه ce qu'on appelle G0 c'est la valeur du gain graphiquement donc G0 d'après la courbe donc septièmement petit a donc G0 est égal à 12 décibels. Ben, ouais. Je vous est-ce que amplifié ou atténué? Si la tension d'entrée est amplifiée, il déduit le ou atténué. Alors, atténué. Monsieur. Khalid, oui, نسمع فيك. G0 أكبر من 0. صحيح, oui, supérieur à 1. Donc, il s'agit d'un signal amplifié. صحيح. Donc, on a oui, G0 d'entrée est supérieur à 0. Oui, G0 supérieur à 0. Hina 12, elle est supérieure à 1. Donc, il s'agit d'un signal la tension d'entrée amplifié. Oui. Le signal d'entrée, donc, deux points. Le signal d'entrée. Le signal d'entrée est amplifié.
باهي بعدها عندنا بيتي بي. لا monsieur هي A fait des poches طلعوا la valeur de coupure haute NH. باهي مش بتبي. دونك في نفس الكاستيون معناها la valeur de la fréquence de coupure haute. La valeur de la fréquence de coupure haute. اش قلنا احنا مقبلك احنا شلوجنا الفريكونس دو كوبور pour n est égal à NC G est égal à G0 moins 3 d'ici moins 3 décibels. Donc نرجع هنا نقولوا في نفس النقطة هنا ouais pour G égale G0 moins 3 décibels, on a N égale à NC, à la fréquence de coupure. Chacun, elle est la fréquence de coupure haute, puisqu'il s'agit d'un filtre passe-bas. Donc, قديش G هنا 12 12 moins 3 12. Oui, 12 moins 3 قديش. Donc pour G égale à 9 décibels, on a la fréquence N est égale à la fréquence haute est égale à combien? 1100. 1100. نشوفوها. دونك هنا نمشي الكورب نتاعي هنا 9 وي هذا دونك هنا 1000 هنا 1000 وهذه 10000 يعني هنا قداش الفالور هذيك اقرب الصحيح ليشيل هذه 1000 2000 3000 4000 5000 لين توصل ل 10000 دونك هنا 2000 هرتز. دونك ان ايكال 2000 الاولاد ردوا بالنا مش نقراو بالغلط عاد نقراو حسب لي شيء ايكال 2000 هرتز 2000 هرتز. واضح به. دونك هذا سي دابري لا كورب ها. alors نواصلوا. La bande passante. La bande passante du filtre. La bande passante. Un filtre passe bas. Donc la fréquence varie de 0 à la fréquence de coupure haute. Il ne laisse passer que les signaux de faible fréquence. Donc la bande passante. La bande passante. Oui. N appartenant. Oui, نسمع فيك ناشي من 0 لقداش للفريكونس دو كوبور هوت اللي هي قداش ان ابارتونون من 0 ل 2000 هرتز. هذه البوند باسونت نتاعنا. نرجع للشيما باش تفهموني. دونك البوند باسونت نتاعي ها نصورها لكم ها من 0 حتى كشي لوين من 0 الفريكونس هذيك من 0 لين نوصلوا ل 2000. C'est la bande passante du filtre passe-bas actif. واضحين؟ قالنا من بعد et déduire si le filtre passe bas, passe haut ou passe bande. Passe bas. Allez, il s'agit donc d'un filtre passe bande. Passe bande. Passe bas. Il est passe bas. Le transmittance elle est J0 supérieur à 1. L'espace c'est que le faible fréquence. واحد ما ينجمش يكون باس بوند خاطر في الباس بوند شفنا جي نو دي باس با inférieur à 0 و t inférieur ou égal à 1. Donc le seul cas où on a l'amplificateur est active يعني où la tension est amplifiée قلناه هنا في الكاستيون وين هي le signal d'entrée est amplifié. Donc il s'agit d'un filtre passe bas actif. Oui ou non? Oui. Donc, il s'agit d'un filtre. Je te l'ai la question. Ouais. Déduire si le filtre passe bas, passe haut, passe bande. Ou passe bande. Donc, il s'agit d'un filtre passe bas.
Oui. Donc, il s'agit d'un filtre passe pas. واضح ولا؟ فهمتوني حتى من الكرب هون il ne laisse passer que les signaux de faible fréquence. انت قلت لنا مسيو بجوستيفيكاسيون ولا لا؟ من 0 حتى يكشي ل 2000. زيرو كبر اش قالنا من بعد؟ بيتي بي. Oui, sachant que R0 égale à 125 ohms. Ouais. Réduire la valeur de la résistance R et la capacité du condensateur. Oui, la valeur de la résistance R. Donc, on a le R0. Donc, شنو هي هنا الريلاسيون باش نخدموا بها؟ V0 égale R0 sur R. بيتي كيفاش يا خليل؟ مش Oui, خليل مش فاهمين. Oui. شعنا جي زيرو الجام ماكسيمال شو يساوي؟ جام ماكسيمال قلنا بها من قبيلك. جي زيرو est égal à quoi؟ R0 sur 20 R. log de R sur R0. عندك جي زيرو ولا على الكرب؟ عندك. الار ما عندكش مش تلوجها والار زيرو عندك ولا؟ دونك نجموا نلوجوا الار نتاعنا بالاكسبرسيون هذه نتاع الجام ماكسي جام ماكسيمال. دونك شنو نكتبوا هنا؟ جي زيرو تيغال ا كوا؟ ار sur R0, ouais, fois log de quoi? Voilà, 20 log. 20 log de R sur R0. Oui, J0 est égal à 20 log de R sur R0. Alors, yani, J0 sur 20 est égal à quoi? Log de R sur R0. نحي اللوج شوي. R sur R0 est égal à quoi? 10 à la puissance R sur R0. J sur 20. Oui ou non? Donc, R est égal à quoi? R est égal à R0 fois 10 J sur 20. Puissance G. مات هنا log de x مش نحياه تعمل هذا كل 10 exposant ce terme. فهمتوني ولا؟ باش تتخلص من log كالعادة كيما هنا كيما خدمنا هنا وين log y égale log x. Alors, oui هذه x égale 10 exposant y. oui نسمع فيكم. ما نجمش نطلعها بالفريكونس دي كوبير. ما عندكش السي. من بعد طلب منك السي. لا فالور دو لا كاباسيتي سي ما عندك السي تنجم تستعمل فريكونس دو كوبيري. دونك هناش عندك الجي عندك خاطر الجام ماكسيمال عندك هيك لوجته. قداش الجام ماكسيمال؟ الجام ماكسيمال جي زيرو نتاعك 12 دي سي 12 ديسيبل موجود. فهمتوني؟ دونك هنا كل شيء عندك الار زيرو قداش؟ ار زيرو قداش هذا؟ 125 اوم. عندك الجي شو اسمها جي زيرو هذه. دونك جي زيرو هنا. دونك جي زيرو ايغال 12 décibels. Tu fais le calcul. Donc R égale 125 fois 10 exposant 12 sur 20. يعني égal à 125 fois 10 exposant قداش؟ 0,6. 12 sur 20. Donc R تلقاها قداش؟ 497. presque 500 presque 500 ohms. فهمتوني ولاد؟ الار ماشي اشكال في حاجه؟ لا. باهي allez. La capacité c'est. La capacité C'est. La capacité c'est oui. Bon, نشوفوا سكاح. سكاح ça va? سكاح. Quelle est une question? اسمي يا استاذ. باهي نواصل. امين سي كلير؟ واضح. نمشيو للكاباسيتي سي تو دوزيام بارتي في نفس الكاستيون.
la capacité C. Donc هنا يا خليل مش نستعملوا fréquence de coupure. Donc نعرفوا احنا fréquence de coupure لو وجدناها ان سي تيجال à quoi 1 sur 2 pi RC. اللي هو سماها fréquence de coupure au 1 sur 2 pi RC. Alors اللي احنا سميناه NCH. Donc C égale 1 sur 2 pi RN. R fois NCH ولا NH كما تحب. Donc application numérique قداش تلقاوها الفالور C. Donc C égale 1 sur 2 pi الR 500 والN نتاعنا قداش لقيناه N 2 fréquence de coupure 2000. 2000. 1,60 fois 10 à la puissance moins 7. قداش؟ ouais 1,6 fois 10 moins 7 يعني 1,6 fois 10 moins 7 farad. يعني capacité C نتاعي égale 0,16 ميكروفاراد. ما تخلص حتى كيكه ساحه. فهمتني؟ باهي. اش قال لنا من بعد؟ Pour une fréquence N égale à NC. Oui, pour une fréquence N égale à NC, la valeur théorique de la tension indiquée par un voltmètre branché à la sortie du filtre. Déterminer la valeur théorique de la tension indiquée par un voltmètre branché à la sortie du filtre. Oui, la fréquence N égale à NC. حبوا نعرفوا tension théorique, la tension indiquée par le voltmètre à la sortie. Tension de sortie. Oui, tension de sortie. Pour une fréquence N égale à 1 c'est le point de fréquence remarquable. ايوه احنا ما سمعتش نطلعوا اي سورتي. نطلعوا يو دي سورتي تنجم تخرج حتى اليو اس ماكس من بعد تنجم تخرجها يو دي سورتي تقسم على راسين دو 2. هذا واش عندنا هنا؟ بور ان تيجال انسي. نذكركم في الفيتر هذايا احنا باس با شنو باس با مسيو. وي في الفيتر باس با مش كان ان تنفير 0 يو اس ماكس ديفيرون 0 والان تنفير فيني يو اس ماكس ديفيرون ايجال 0. وي هاي هنا بور ان ايجال ان سي لا فالور تيوريك تي تيجال تي 0 سور راسين. شفت لازمك يكون عندك حدث هنا شنو كي يطلب منك تونسيون لازمك تتذكر تستحضر زاده شنو هي الريلاسيون بالتونسيون. عندنا معروفه اول ريلاسيون قبل الكان هي ترانزميتونس اس ماكس سور يو ماكس. لازم تفكر على الترانزميتونس. باش نذكرك بحاجه في الكور ديما اللي يكور بذوك اللي عملناهم ما ننساوهمش. باش نذكركم بحاجه في الكور عملنا ليكسبرسيون تاع الفارياسيون تاع الترانزميتونس ان فونكسيون دو لا فريكونس ان هرتز. شفنا الكورب بالنسبه للفلتر باس با. بون هنا نخدم في الباس با اكتيف. اش تعمل الكورب عندها ستالير مش هكا. بون ما تطيحش تحت الصفر. دونك وقت اللي ناخذ بوان ان ايجال ان سي هنا قداش ترانزميتونس عندها فالور بارتيكولير. التي قداش تساوي تي 0 سور راسين. كان هذه ترانزميتونس ماكسيمال تي 0 التي تساوي تي 0 سور راسين دو 2. سور قداش الفلتر باس با اكتيف تي 0 سور راسين دو 2. ذكروها ولا هذه 0.7. على اساس بون هنا الريزيستانس ماهيش دوبل. هنا الار 0 125 والار قداش نتاعنا 500. دونك ما نجمش نقول انا الترانزميتونس نتاعي 2 في الكور هذاك في التي بي خاطر خدينا الار الدوبل نتاع الار 0. فهمتوني ولا؟ هذاك سميتها تي 0 هنا. دونك عندنا ريزولتا في الكور شو يقول. دونك نربطوا بالمعلومه هذه وقتاش تي ايجال تي 0 بور ان ايجال ان سي. دونك هنا pour n égale à NC, qu'est-ce qu'on a? On a T est égal T0 sur racine de 2. On a T تساوي. Or, la transmittance par définition sur le rapport de la tension sortie maximale sur la tension d'entrée sur la tension d'entrée maximale. US max, U max. Donc, est égal à quoi في نفس الوقت? T0
Sur racine de 2. Donc, avec T0 est égal à quoi? حسب الترانزميتونس نتاعنا 0 R0 sur R. R sur R0. عندنا وريناها حتى في الكور معناها R sur R0. هي الترم هذايا R sur R0 est égal à T0. Or, avec T0 est égal R sur R0. Puisqu'on parle d'un filtre passe bas. تفقين؟ دونك هذا كله نجمو نخدمو به. دونك من هنا باش نخرج US max. US max égal à quoi? T0 sur racine de 2 و UE max. يعني انا حاجتي مش US max، حاجتنا باش بالتونسيون efficace indiqué par le voltmètre. يعني باش تضرب في الفاش تضرب تقسم ولا تضرب تقسم باش تلقى اليو اس هي يو اس ماكس sur racine de 2 يعني تيجي كوا تي 0 sur 2 fois UE max. يعني كي نجي نحسن نكتب يو اس ماكس تساوي نعوض تي 0 هنا 4 نعوضها في الاكسبرسيون هذه. دونك R sur 2 R0 fois UE max. C'est l'expression de la tension. يعني استعملت زوج حاجات، هذه الريلاسيون هذه والريلاسيون هذه معناها ما ننساوش. على رابليكا عندي شيء ماكس عندنا من الاول بكل في اول اكزرسيس خاطرش تاعنا او ماكس 5 فولت. وي 5 فولت صحيت. او ماكس وي 5 فولت 5 فولت يجي في من كالكول. Donc, هنا application numérique. Donc, US égale R قداش 500 sur 2 fois 125 fois UE max fois 5. Donc, on trouve une tension efficace. 10 volts. 10 volts, صحيت. Et 10 volts. واضح. bien. نمشيو بون لوتيام كاستيون نفكروا شويه نخرج لكم حاجه اخرى. ويتيام كاستيون بشويه اقرا تيون. جي لازم تروح زيدنا من وي هاي ولاد في الويتيام كاستيون. وي وسيم اقرا لي. On applique à l'entrée du filtre deux signaux SA et S2 de fréquences respectives. N1 égale à 200 Hz et N2 égale à 10 à la puissance 4 Hz. Précisez en gestion lequel des deux signaux est transmis. N1 transmis, N2 ne transmet pas. Oui, 8e question. علاش يا وسيم خاطر N1 appartient à la bande passante. inférieur à la fréquence de coupure. خاطر الفريكونس دو كوبير نتاعنا قداش احنا 2000 نعاود نفسر باهي. عندنا الان 1 قداش هي 200 هرتز ولا والان 2 اللي عطاها لنا
قداش؟ 1000 10 بيسونس 4 هرتز. متفقين ولا؟ بالنسبة للان 1 كيف نية بور ان 1 انفيريور ولا سوبيريور ان سي 200 اكبر ولا اصغر من 2000 الان سي قداش نتاعنا 2000 2000 انفيريور ان سي اللي هي 2000 هرتز باهي والان 2 الان 2 قداش 10000 اكبر من الان سي اللي هي 2000 هرتز. الفلتر نتاعنا شنو نوعه؟ لو فلتر يباس فلتر باس با اور لو فلتر اي باس با. وش معناه فلتر باس با؟ laisse passer que les faibles fréquences. Il transmet que les signaux de fréquence qui venaient faible de fréquence n hey faible inférieur à شكون inférieur à NC NC. donc شكون السينال مش يتعدى هذا ولا هذا de fréquence donc le signal S1 شو نقولوا هنا donc le signal S1 اللي هو de fréquence شنو N1 مش هكا اي transmis يتعدى اي شو نقولوا alors que S2 le signal S2 اللي هو de fréquence S2 شبيه ne transmet pas ne passe pas يعني est rejeté ne passe pas. فهمتوني تو ولاد؟ يعني كل سينيال اقل من فريكونس دو كوبور يعني ينتمي للبوند باسونت يتعدى فريكونس عنده وسينيال عنده فريكونس اكبر من فريكونس دو كوبور ما يتعداش il ne sera pas transmis. فهمتوني ولاد؟ هنا فماش استفسار ها امين صافا بسيط فرح فرح الميكرو نتاعها مسكر حل الميكرو نتاعك يا فرح وي منال دونك فماش سؤال بون بالنسبه للشيميد ولاد ان شاء الله وسط الجمعه باش من تحب نعمل لكم ريفيزيون على البيلا واضح شي فهمتوني دونك ما نطولش عليكم خاطر اليوم دونك اليوم كملوا فيزيك دونك ان شاء الله وسط الجمعه نعملوا ديزيكزارسيس على البيلانيل بيل الكتروشيميك متفقين؟ هاي تصبحوا على خير ربي يخليك على خير على خير سلام على خير على خير ربي يشدك تحت البلد احسن يرحم والديك مش مسير يا ولدي